انہاں باڑی تیار کیتی ہے بڑی زبردست۔ انہاں کول ڈرل کونی سی، لہذا اساں انہاں کے ہے پہلوان شہزاد پوٹھا شیر، انہاں نا ٹریکٹر ہے۔ ہاں، بس ٹھیک ہے۔ کیڑا؟ یہ ہے۔ یہ گھنسو؟ یہ ہے۔ کیا قیمت ہے اج کل؟ قیمت ہے 35، 36، 37 لاکھ۔ 35 یا 36 یا 37، اک دسو۔ 40 لاکھ۔ 40 لاکھ؟ اے تاں 38، 39 وی کھائی گئے توں، ڈائریکٹ 40 ہی پہنچی گئے تساں تے۔ ہاں، ٹریکٹر ٹرالی انشاءاللہ لساں تے کیا؟ اچھا، بکری چیک کرو چاچے نی جی، نویں بکری۔ اے چٹی تے گا تساں سالی سی۔ اے چاچا کتھوں آندی نے؟ اے بھائی ہوراں کولوں۔ اللہ اللہ، اپنے گھرے جی ہے۔ ہاں۔ کیاں؟ یہ بلی کے لیے گوشت بیچنا ہے۔ بلی کیڑی؟ تھوڑی بلی کیڑی ہے؟ ہمارا اپنا بلی ہے۔ ادھر نکی ادھر وہ سانا، میں کام پر جاتا۔ کیا پتہ میکی؟ چلو ادھر ٹنکی پر ساتھ۔ کتنا پیا بھی؟ کتنا پیا نے؟ بھی 2 تروڑے، 2 تروڑے کا بچے۔ چلو بہوں ہے۔ اس پرلی باڑی تاں وی ہوئی جاسی۔ ہاں۔ اسی آئے ڈرل کھولی بھی زیادہ بھی آ تیز رکھسی۔ ہاں ٹھیک ہے پھر۔ رائی سٹارٹ ہوئی گئی ہے ہن، تے ڈرل پھرن لگی ہے۔ میں تھوڑا لیٹ ہوئی گیا، اصل سائیکل کون دسا دانے شانے بانے سسٹم۔ تے تکی سکنے ہو، ٹریکٹر پھرنا پیا پہلوان شہزاد پوٹھا شیر والے نا، انہاں نا ٹریکٹر ہے۔ چلو چلو ادھر جلو۔ اوئے نکی ادھر جول، نکی ادھر کھڑو، اگے راہ چلو، ادھر جلو، ادھر جلو، ادھر جلو۔ پیراں چپلاں ہی کول لگیاں تساں، چلو جلو جلو۔ سیکنڈ باڑی وچ ہن جناب ٹریکٹر کنک راہن لگے آ، تکی سکنے ہو۔ ڈرلاں نے کمال ہونا سی کہ چھاٹا چھاٹا مارنے کون لوڑ پین گئی۔ باڑی ماشاءاللہ جنوں صحیح تیار ہوئی، پچھلی واٹی تاں بہت کم خراب سی۔ تے ڈرل ٹرنی ہی کونی سی پچھلی واٹی۔ بہرحال اج القاب نا ٹریکٹر سی، انہاں باڑی تیار کیتی ہے بڑی زبردست۔ انہاں کول ڈرل کونی سی، لہذا اساں انہاں کیا ہے پہلوان شہزاد پوٹھا شیر انہاں نا ٹریکٹر ہے۔ یہ گھنسو؟ کیا قیمت ہے اج کل؟ قیمت ہے 35، 36، 37 لاکھ۔ 35 یا 36 یا 37، اک دسو۔ 40 لاکھ۔ 40 لاکھ؟ اے تاں 38، 39 وی کھائی گئے توں، ڈائریکٹ 40 ہی پہنچی گئے تساں تے۔ ہاں، ٹریکٹر ٹرالی انشاءاللہ لساں تے کیا؟ ہاں، گھنو نا پھر، ٹھیک ہے، اساں کی فائدہ ہویا پھر۔ اتھا گھنسو ادھر؟ ڈرل آنساں ادھر فیصل آباد تو۔ الا۔ ٹرالی فیصل آباد تو، ٹرالی منڈی بہاؤالدین۔ الا۔ ہلاں جڑیاں نے وی فیصل آباد تو۔ بنیاں ہی اتھا نوں نا۔ زیادہ بوٹر آنساں، بنے پانا والی ہل آنساں۔ اچھا، تھریشر وی رہی گئی نے نا؟ تھریشر وی آنساں۔ ترے پھالی وی؟ ترے پھالی وی۔ مطلب کچھ وی نہ چھوڑنے؟ روپیہ کروڑ لگی جاسی۔ الا، کیا تساں کا کروڑ تساں کا کیا آیا؟ ساڈے کول کدوں آیا کروڑ پر ہزار مدد۔ آئیے سیرا ہتھ مارنے ہو، بال وی پٹن جانے نالو نال۔ آفساں نے تے بی بی نال ساں کوئی مدد کر۔ الا چلو۔ ہاں۔ سیاسی پارٹی وچ جاسو پھر۔ انشاءاللہ۔ چلو۔ اور ٹریکٹر دے ہی رہے نا فری سکیم ہے وچ آنے، گرین سکیم۔ میں تانوں دسیا نا دیسی۔ ہاں، گرین سکیم میں دے ہی رہے ٹریکٹر۔ وہ مال دینی پئی ہے۔ الا؟ ہاں یار۔ ہاں۔ بس ٹھیک ہے۔ چلو جی، ٹریکٹر جا رہیا جی بن ہن سدھا۔ او کندھ آلی باڑی ہے، اس نے وچ۔ تے پھر اگلا جڑا نا ڈرل ہونی ہے لمبائی چ بڑی۔ چاچا آنے میں آپو ٹریکٹر گھنی رہے۔ اے سدھے اگے نکریاں۔ بوئے نے اک تروڑا من پورا، من تے بی رڑی جاسی، رڑی جاسی نو اتھے۔ مان تاں چاہیے نا اس لڑائی وچ۔ ادھروں بھی بچی جاسن نا۔ نہ، بچی جاسن، لاؤ شرط ماڑے نال۔ بچسن دانے۔ چلو جی، ہن اے ٹوٹا رہنا سی اک جی۔ اس تو علاوہ اک ٹوٹا او اگے نکریاں ساڑا۔ اور اساں تے پے وچ جی ٹوٹے، کیونکہ اک کندھ ٹٹھی سی، تکی سکنے دیوار وی لمی پینے آلی ہے، اک بارش ہور ہوئی تے اے وی ٹہی پیسی۔ تے اٹاں کافی پیاں وا۔ یہ دیوار بارشاں ٹٹھی سی۔ چاچا ادھر نے ادھر، اے مڈل وچ۔ اے مڈل وچ بہوں پیاں وا۔ اے کم کھلنا سی۔ ہاں جی دوستو، ہن آئی گئے جی چھپری آلی سائیڈ۔ تے اے ٹرانسفارمر ساڑا اپر سامنے نظر اچھنا سی۔ اس اپر ساڑا بوڑی گراں سٹارٹ ہونا، جدھر ساڑے گھر ہے، اے ساڑی مسجد دسنی پئی ہے۔ اے تکی سکنے بوڑی نی جناب کوٹھیاں بنتیاں وا ماشاءاللہ زبردست۔ تے اے تروڑا اک چیاں دا۔ تے باقی ٹوٹے ساڑے اک اے ٹوٹا ہے سامنے، اے آلا، ٹھیک ہے۔ اس نے نال اک او اگے ککراں نا لگا ہے۔ اے دو ٹوٹے رہنے، اللہ نے حکماں نال اے اج رڑی جاسن۔ تے ڈرل آلے بڑا فائدہ ہے کہ چلو اک دانے تساں اک واری بائی اوڑو تے ٹریکٹر جیڑا نا آپ ہی گھنی جانا۔ بس چھاٹے دا بڑا کم خراب ہونا، پھر چھاٹا مارو، باڑی پھرو ترو تے تھکاوٹ ذرا بندے زیادہ ہونی ہے۔ تے بانے نا مقصد سی اے چھپری نا گراں ہے جی، اے بن تکو۔ ماشاءاللہ، اے کوٹھی چیک کرو، اے تساں تکی ہوسی اکثر فلماں وچ۔ ٹھیک ہے جی، اے پرانا گھر ہے جی جناب۔ چاچا میر افضل نی میں اک واری ویڈیو بنائی سی اس گھرے، چاچا پیلا مکان ہے۔ اس توں علاوہ جناب اے امب ہے جیڑا بڑا مشہور ہے، اے وی اپروں اپروں ختم ہونا پیا، اے تکی سکنے ہو، اے کونا ہونا پیا آہستہ آہستہ۔ ٹھیک ہے، بڑا بہت ہی پرانا امب ہے، بہت ہی پرانا، کئی سو سال پرانی اس نی عمر ہے۔ اس نے نال ہی کیبن اک ہور بوٹا امب ہے نا۔ باقی اے بارے پاسا جناب، اساں کی مسجد نظر اچھنی ہوئی، ڈھوک مولوی ڈنڈے نی ڈھوک ہے، اے تکی سکنے ہو کوٹھیاں۔ باقی ادھر پٹھے لگے ہوئے، اے تکو ہمیشہ کاجی القاب رہے ہوئے، اے پانی لگے ہے انہاں کی، کیونکہ اتھا ہی بور ہے، موٹر شوٹر لگی ہوئی ہے، تو پٹھے کی پانی ظاہری گل لگسی تے کم ہونا پھر۔ ہن ٹریکٹر اچھا ہے، ٹریکٹر ڈکنے ہیں، ٹریکٹر فی الحال انہاں کوٹھیاں نال پرلے پاسے لگا ہوا، ٹھیک ہے، کنک راہنا پیا، نہ کہ جسی میں نکریاں نہ کہندا سی، ٹھیک ہے۔ ہن اچھا ہے، انشاءاللہ پھر دانے باساں، تے پھر اے ٹوٹے جناب راہن جاسن اے وی، تے اتھوں وی انشاءاللہ اے وی کمپلیٹ ہوئی جاسی۔ ٹھیک ہے جی، ملنے ہیں انشاءاللہ۔ بوٹے درمیان جناب تھمپال والی دربار دسنی، میں تساں کی زوم کری تے دسنا تھوڑا جہا۔ ایسا نظر اچھنی پئی سی، اے ہے جی تھمپال۔ تھوڑا ہور زوم مارنا ہے، جتنی اس فونے چ پاور ہے۔ تے تکی سکنے ہو، اے تھمپال نی دربار، اے نال قبراں، قبرستان تساں کی نظر اچھنا پیا ہوسی۔ ٹھیک ہے جی، اس دربارہ نال بن ہی کلوری مسجد ہے۔ ٹھیک ہے جی۔ اے جا رہے جی چاچا میر افضل، لنگ چائی تے دھمڑا نا بوٹا چایا اپنے ہتھ۔ اے تکو نا بکریاں پچھے پچھے۔ واہ، چاچا بیمار ہے پر پھر بھی جڑا نا شوق، اپنا شوق انہاں نہیں چھوڑیا۔ کہنے ہونے شوق نا کوئی مل نہیں۔ چار پانچ بکریاں پکیاں انہاں رکھیاں ہونیاں تے چنگی نسل دیاں بکریاں۔ چاچا میر افضل چرائی رہے جی بکریاں۔ میں ہن ڈکنا پیا، ٹریکٹر لگا چلانا۔ بکریاں ماشاءاللہ جی، انہاں تو پالاں، انہاں تو اگے بس ہے۔ لا جنا۔ ہیں؟ کیاں؟ یہ بلی کے لیے گوشت بیچنا ہے۔ بلی کیڑی؟ تھاڑی بلی کیڑی ہے؟ ہمارا اپنا بلی ہے۔ ادھر نکی ادھر وہ سانا میں کام پر جا سکتا۔ کیا پتا میکی؟ چلو ادھر ٹنکی اوڑ سا جب جائے گا۔ چل لائی اوڑ نال۔ ہاں، میں ادھر۔ او سدے جانا۔ سدے کس نے دینا پے؟ اس نا۔ آئے خالد نے، چاچا خالد نے کرا نہیں۔ جی۔ ہاں، ٹھیک ہے جی۔ یاسین نے بھی جانا ہے نا۔ ہاں، چلو دیو تساں سدے۔ تساں سدے دئی چھوڑو۔ چلو میں گھر جاساں، دئی اٹھساں۔ ٹھیک ہے۔ اے تکو جی، صادق پٹھان آیا سی۔ اے بلی نا، بلی واسطے ہے، بلی رکھی اس گھر تے۔ انہاں نے نکیاں ساڑے گھر ہونیاں، بعض دفعہ اچھنیاں ہونیاں۔ تے او پھر آنا سی ماڑی نکی ادھر آئی تے انہاں کی لپڑائی اڑے۔ اے ہن گھر جاساں تے دیساں۔ باقی چاچا میر افضل او بن لگے ہوئے، میں ہن کھلی گیا اتھے بہی گیا میں ہن۔ بکری چیک کرو چاچے نی جی، نویں بکری۔ اے چٹی تے گیا تساں سالی سی۔ اے چاچا کتھوں آندی نے؟ اے بھائی ہوراں کولوں۔ اللہ اللہ، اپنے گھرے جی ہے۔ ہاں۔ زبردست۔ تو چاچے نی بکری تکی سی جی، نہ ایسی بکری نویں آندی۔ گپ شپ ماری کافی دیر، ویڈیو تو میں تھوڑی جی بنائی ہوئے، زبردستی بنوائی۔ تے کوئی سکنٹا نہیں۔ باقی ہن جلے آں، ہن ٹریکٹر بھی لگا شنا نڑائی لگے آ۔ تے پھر کنک مکاں، پھر کوئی اگلی تکنے آں۔ ٹھیک ہے جی۔ یہ آئی گیا، اے تک۔ ماشاءاللہ جی، آخری دو ٹوٹے رہی گئے، اے تک۔ تک کسے کو ڈرل تیار ہوئی گئی، بیاں بایا تروڑا خالی کری اڑیا۔ ہن ٹریکٹر لگ گیا نہیں۔ اگا گپ شپ ماری سی چاچے میر افضل نال۔ تے او وی بکریاں انہاں نیاں، او تے تکی سکنے ہو۔ او ہی لگے جانے، تو اگے اگے جانے بکریاں پچھے پچھے۔ تے ہن اللہ خیر کرے مکن۔ چاچا مکائی آئے اوپر پھر؟ جی ہاں، مکائی آیا۔ چلو، اے کیڑا آنے سی، کیڑا بیاں لا رہا نے جیڑا؟ جیڑا او تروڑا کھڑیا۔ پیلا؟ ہاں۔ او میں ٹردے رہے ہاں، سب تکنے ہاں، ویکھنے ہاں۔ ہاں۔ یہ ڈرائیور تکیا نے پہلے کدے؟ یہ ڈرائیور زندگی نہیں تکیا۔ چنگا ڈرائیور ہے۔ چنگا، پنجاب وچ بھی نہیں۔ اللہ۔ ہاں۔ اے اپر پہاڑا ہے نا ہے۔ ہاں۔ اے ڈرائیور کاریگر ہے پرانا۔ ہاں۔ اے کاریگر ہے، اے اپر نکیاں ٹوٹیاں چلانا رہیا سی پتہ۔ دوستو، تساں تکی اسی اج نی ویڈیو جناب، کنک اساں راہی اڑی ہے۔ تے تقریباً اے اپرے ٹوٹے سارے اساں راہی اڑے، ہن ڈیم تے رہنے، ہن انشاءاللہ ایک الگ ویڈیو بناساں۔ تے امید کرساں تساں کی اج نی ویڈیو چنگی لگی ہوسی۔ میکی دیو اجازت، اللہ سوہنے حوالے، انشاءاللہ تساں ملساں نیکسٹ ویڈیو وچ۔ فی امان اللہ جی۔